السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یار، اساں ہک چینل بݨائے، آپ کا بھائی، ٹھیک ہے نا؟ انشاءاللہ اے شام کوں اپلوڈ تھی ویسی ویڈیو۔ خیر، تہاکوں ݙسݨ دی ضرورت کائنی، تہاکوں کیویں پتہ لڳسی بھئی شام کوں اپلوڈ تھیسی۔ تے نیکسٹ جے ٹائم واسطے ݙسیندے پیوں، چلو ٻیلی 7 وڄے رات دے اپلوڈ تھیندی ہے ویڈیو۔ اے ٹھیک ہے، ہوندن ولاگ۔ جیڑھا جیڑھا علاقہ تساں نہ ݙٹھا ہوسی، انشاءاللہ ایں چینل تے ݙیکھسو، تہاکوں انشاءاللہ پوری دنیا گھمویسوں۔ 25 تاریخ دے بعد دبئی گھمویسوں، حالی تہاکوں پاکستان دے کجھ نظارے اینجھے ݙکھلیسوں، شاید ڈھیرے تساں کائنا ݙٹھے ہوسن۔ تے ایں چینل کوں سبسکرائب کریسو تے ساکوں دعائیں وچ یاد کریسو تے انشاءاللہ تہاکوں ٻہوں اچھا اچھا ویڈیو اتھاں ملدیاں رہ ویسن۔ اے ولا ݙیکھ سڳدو، اے ساݙا علاقہ ہے ماشاءاللہ۔ اے تہاکوں کھڑ ݙکھالوں۔ اے ہے دھند، سویل نال بالکل زیادہ دھند ہئی، لیکن ہݨ کجھ درست تھی آئے ہو۔ تے انشاءاللہ ٻہوں تہاکوں اچھا اچھا ویڈیو ملدیاں رہ ویسن۔ اے صرف حالی ایویں ایگزامپل واسطے ݙکھلیندے پیوں تھوڑا جیہاں ٻلیے۔ باقی جتھاں اساں ویسوں، اڄ جتھوں دا ولاگ ہوسی، اوندا جاہ دا ناں ہی ہوسی تے ولا ٻہوں ٻہوں اچھا اچھا جہیں ہوسن، لیکن 25 تاریخ دے بعد دبئی انشاءاللہ تہاکوں گھن ویسوں، کیونکہ دبئی اساں ویسے ہی رہ ویندوں کم کرݨ واسطے، جیویں ہوندے نا، ڈرائیوری کریندوں۔ باقی اتھوں دا، باقی لاہور تہاکوں مل ویسی تقریباً 25 تاریخ کوں۔ تے حالی میں کہ چلو اتھوں اس کوں سٹارٹ کریندوں یار، پہلا پہلا ولاگ ہے، ایکوں سبسکرائب کریسو۔ ویسے کل میں ہک ویڈیو چڑھائی تے رات جیڑھی ہک شاپنگ اساں کیتی ہے تے او ہئی دبئی دی ٻیلی، چلو دبئی ویندے پیوں، ڈھیر ساری شاپنگ کر گھنوں ہیں وجہ کنوں۔ باقی تھوڑی دیر بعد اے اپلوڈ میں کر ݙینداں تاکہ شام تک تاں پتہ لڳ ونڄے، شام تک ٻی ویڈیو آ ویسی۔ جیڑھا جیڑھا بھائی ݙیہدا ونڄے، پلیز یار، بڑا کمنٹ اچ ݙسݨا ضرور ہے، تہاکوں کینجھی ویڈیو چاہیدی ہے، کیا چاہیدا ہے، دبئی دا تساں کیا ݙیکھݨ چاہندو یا اتھائیں دا کیا ݙیکھݨ چاہندو یا کینجھی ویڈیو تہاکوں بݨا تے ݙکھالݨی چاہیدی ہے۔ سپورٹ کریسو، انشاءاللہ اسیں تہاݙے نال ہیں، تساں ساݙے نال تھیسو تے ایں چینل کوں ٻہوں اتے گھن تے ونڄݨے۔ ٻہوں تہاکوں اچھا اچھا انشاءاللہ ایندے وچ نظام ملسی، اچھی اچھا ویڈیو ملسن۔ باقی پچھلے کیمرے نال میں تہاکوں اپݨا علاقہ ݙکھا لینداں، جیڑھا علاقہ، اے علاقہ ہے تلائی والا، ٹھیک ہے۔ تے باقی اے سئیں ݙیکھ سڳدو، جیویں کہ آکھیم تہاکوں بیک کیمرے نال میں ݙکھلینداں اپݨا علاقہ۔ اے سارا علاقہ وے، ہے دھند حالی نظرسی ہے اتنا کائنا، باقی تھوڑا تھوڑا ݙیکھ سڳدو تساں۔ اے علاقہ ہے ساݙا بالکل سارا۔ تے اے بندے ساݙے ملیر سوتر ٻیٹھے نے، اے میݙا ریڑھا ہے۔ تے ساݙا موٹر سائیکل تے 125 ہے، لیکن وکݨ والا ہے، کیونکہ اساں ونڄݨ والے ہوں۔ تے باقی اے تھوڑا جیہا تہاکوں میں لک ݙکھا لیندوں اپݨے علاقے دی نزدیک کنوں۔ اے سامݨے ساݙا شہر ہے، میں چھوٹا جیہا۔ تے اے ݙیکھ سڳدو تساں۔ تے باقی انشاءاللہ، انشاءاللہ تہاکوں ہر طرح دی ویڈیو ملسی، جیڑھی تساں آکھسو۔ تے باقی سپورٹ کرݨی ہے۔ اے تہاݙے بھائی the channel ہے، ات واسطے میں چینل دا ناں ہی آپ کا بھائی لکھے۔ تے سپورٹ کریسو انشاءاللہ، جیں جیں کمنٹس جیڑھا کریسو ٻیلی ایہو جئی ویڈیو چاہیدی ہے، انشاءاللہ اوہو جئی ویڈیو ہی ملسی۔ باقی دعائیں یاد کریسو تے ایں چینل کوں جیڑھا بندہ ݙیہدا ونڄے پلیز سبسکرائب کریندے ونڄے بھائی جان۔ شکریہ۔ انشاءاللہ شام کوں 7 وڄے ملدوں۔